مون توهان کي ٻنيء تي ان ڪري گهرايو آ ته ڏاتو پوليس جي مار پچائي ٿاڻي مان ٻاهر نڪتو آ. ٿي سگهي ٿو ته پوليس جي مار وارو ڏاتو توهان سان پلاند ڪري. ريس، ڏاتو ڪچي ۾ اچي اسان کي ڌاٻا ڏئي ويو آ ۽ ها ڏاتوء جو لاش پڪي تائين به نه پهچندو. اڙي ڏاتو ڪچي ۾ اچي ڏهه مينهون ڪاهي هليو ويو. توهان ان کي ڇا ڪيو؟ منهنجي اڳيان ٿا سيٽجي ڳالهايو. ڪرم خان، اسين بي خبر هئاسين. ڏاتو اسان تي چوري وار ڪري ويو آهي. هن چوريء وار ناهي ڪيو. هن مون کي ٻڌايو هو ته هڪ مينهن جي عيوض ڏهه مينهون وٺندس. ريس، پوء تون اسان کي هوشيار ڇو نه ڪيو؟ هوشيار ڪرين ها نه. توهان هاڻي وڃو، پلاند جي تياري ڪيو. پيراڻا، مون کي لڳي ٿو ته ڏاتو ۽ توکي ڳالهه سمجهه ۾ اچي وئي آ. ڏيو حال احوال، ڪيئن اچڻ ٿيو آ؟ ڏاتو، حال احوال ڏينس ٿو يا مان ڏيانس؟ ڇا احوال ڏيانس؟ ڪهڙي خبر ناهي ڪرم خان کي. ڪرم خان، اڳ تو ڏانهن هڪ مينهن جو حساب هيو. هاڻي تو ڏانهن هڪ خون جو حساب آ. خون ڀريندين، معافي وٺندين يا ڏهه ماڻهو مارائيندين؟ اڙي ڳالهه ٻڌ، ڪرم خان ڪهڙو تنهنجي پيء کي مارايو آ جو تون حساب ڪتاب ٿو وٺين؟ اڙي ڪري نه ڳالهاء ڪرم خان، اسان تنهنجا ڪڙمي ناهيون. پوليس هٿان تو ڏاتوء کي مارايو آهي. اڙي ڏاتو ته جيئرو بيٺو آ، باقي پوليس ڄاڻي، توهان ڄاڻيو. ۽ ڀاڳيا ڄاڻين. مان پوري پڪ ڪري آيو آهيان. وڏي صوبيدار کي فون تو ڪيو هو نه؟ ڪير ٿو چئي ته صوبيدار کي فون ڪري مون توکي ٻڌرايو آ؟ ها ٻڌاء نه. ها ها ڪرم خان، پوليس رڳو توکي ناهي سڃاڻيندي. صوبيدار سڌو سڌو ٻڌايو آ بچل خان کي ته سردار سوڍي خان فون ڪئي هئي. اڙي ته پوء وڃو سردار سان وڃي نبرو نه. مون وٽ ڇو آيا آهو؟ سوڍو خان رڳو ڏاتوء کي نه سڃاڻيندو آ، سڄي راڄ کي سڃاڻيندو آ. تون رڳو ههڙن چمچن جي ٽيڪ تي سردار بڻيو آهين. ڪرم خان، تون ايترو چئو ته سوڍو خان تنهنجو سردار ناهي، پوء تون آزاد آن. سوڍو خان ڪلهه به منهنجو سردار هو. اڄ به آهي ۽ سڀاڻي به رهندو. ته پوء خون جو حساب به توکي ئي ڀرڻو پوندو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.